سائين اسان رات وياسي پنڊسر کان پهچي جي مل آ اتي پڊ وٺڻ حاجي محبت خان پڊو عزير ذاڪت خان اسان کي ڌڪا ڏئي ڪڍيو پنج پنج ٽوڪنا ڏين پيا پنهنجي ڄاتل سڃاتل کي ٽيمون ٽي واپس ڪرين پيا ٽي واپس ڪرين پيا ٻه انهن کي ڏين پيا اسان کي ڌڪا ڏئي ڪٽرائي ٻاهر ڪڍيو هاڻي سڃاڻي ٻاهر ڪڍيو. هي بابا سرڪي ارا ڪن في الحال هي ٻاهر نڪرين هاڻي به توهان هلو هاڻي به انهن جا گهر مهيني مهيني جو راشن انهن جي گهر پيو اسان جي گهر چونڊي به ناهي ڪنڌڪوٽ ۾ اسان وٽ رڪارڊنگ موجود آهي هتون ٽوڪنا جيڪي واپس راهه جو کڻين ٿا وڃي ڪنڌڪوٽ وڪيا اٿن اڄ به اها اسان وٽ رڪارڊنگ انهن جي جمع آهي وڃي هتي وڙ وڪڻين ٿا پنهنجن کي ڏئي پنج ٽوڪنا ڏين ٿا پنهنجن کي تنهن مون ٽي موٽائي وٺن ٿا، پاء انهي کي ڏين ٿا ته پاء دڳ تي وڃي انهن کي آڌي ياد ڪرين ٿا. اسان سان حاجي محبت خان يو سي ناظم آ. اسان به ان جا ٻچا آهون، پاڙي ۾ ويٺا آهون، اسان کي ڦن ڏي، اسان کي ڌڪا، جوتا نه کارايا. اسان غريبن کي جوتا کارائي رات فوجين به ڄاڻي سڃاڻي اسان جي ٻانهن کوٽي حاجي محبت اسان کي ڪٽرايو آ. انهي پڊو اسان کي هٿن سان به ڪٽرايو آ. گهٽ وڌ انهي پڊ انهي حاجي محبت خان ڪئي آ، ڪنهن نه ڪئي آ. مير اعجاز خان جکاڻي کي به هٿ ٻڌون ٿا، ڊاڪٽر سهراب کي هٿ ٻڌون ٿا، اسان غريب آهيون، اسان سان وڏي ناجائزي آ، خدا واسطي اسان جي مدد ڪيو، اسان جي ڪوئي به ٺڪاڻو ناهي، سرڪي راجا هي ملير بگٽي وچ تي ويٺو آ، اعجاز خان کي به هٿ ٻڌي چئون ٿا خدا واسطي تنهنجا ٻچا آهيون، ڊاڪٽر سهراب خان هي اسان جو ابو آ، هٿ ٻڌون ٿا اسان جي خدا واسطي اسان جي ڪري اسان وٽ چونڊي به ناهي اسان ويلو کائون. وڃي ماڻهن جا گهر ڀري ڇڏيا آهن کوسن. اڃا چئي هي ملير بگٽي آ، ٻئي مٿا کائي ٿو. رات حاجي خوند به خان هٿ سان هن کي ڦنڊ ڏنا آهن. اسان جي منهن تي. اسان ٻچا نه آهيون بابت خان جا. اسان کي ڇو نٿا ڏين؟ هيڏي ڏس پاڻي آهي نه آهي؟ ٻڏل آهيون اسان نه آهيون. ڏس جو اسان ٻڏل نه آهيون. اسان جو حق نه آهي اسان کي نه ڏي. جو اسان جو حق آ نه ته اسان مسجد مون قرآن پاڪ کڻي اچون ٿا. مير اعجاز خان جکراڻي کي قرآن پاڪ کڻي اچان ٿو. انهي قرآن تي حق جو فيصلو ڪري. ڊاڪٽر سهراب حق تي فيصلو ڪري. اڄ به پيارو اٽي ڪون سودي ڪون ڀريل آ اسان جي گهر ڪا شيء ناهي. ڇو اسان سان ظلم ڪرين ٿا. اسان به توهان جا ٻچا آهيون اسان سان به حق ڪيو. صاحب پيار ته ڪيوسين ڊي سي صاحب اسان جي ڳالهه نه ٻڌي. هتي 10 گاڏيون آيون آهن سي جون فرڊ جون دادريون ڪري کوسا کڻائي وڃي مل تي ورهائي پنج راڪل ويا آهن. هي چون ٿا اسان جا گهر ئي ڏسو ته اسان جي گهر ڪريا پيل ٽينٽ نه مليو آهي اسان کي. ڇو اسان ڪهڙو ڏوهه جا آهيون. اسان سنڌ جا واسي نه آهيون ڀلا. سنڌ ۾ رهون ٿا، سنڌ جا ٻچا آهيون، سنڌ جي پيدائش آهيون، ڇو ٿا اسان سان ظلم ڪيو ٿا؟ اسان ڪڏهن به اهي بحث نه ڪيو آهي، هتي ايندا آهن، ڪافي گاڏيون آيون آهن، دنيا گواهه آهي، ڏنڊا کڻي لاٺي چارج ڪري اسان جون گاڏيون کڻي وڃي ٻئي تي ورهايون اٿن. هن وقت واري گڏ سان گهرن ۾ ٻچا ڌپ تي ترڪن ٿا پيا، رات جو مڇر پٽن ٿا، ڏينهن جو ڌپ ۾ ترڪن ٿا، هي چئن ٿا ڪو ٽينٽ نه مليو آهي، ڇو ڇا جي لاء اسان ڪهڙي سزا ڏبي ٿا؟ صرف اسان هڪ ئي سزا ڏبي ٿا ته روڊ ڪليئر آهن جي ڪري. جهڙو فصل اسان جو ڪڍو آ تهڙو اهو ڪڍو آ. جهڙا گهر ان جا ڪريا تهڙا اسان جا ڪريا آهن. توهان هاڻي به سروي ڪيو اسان جي گهرن جي ۽ پيارو ڳوٺ سروي ڪيو جيترا ان تباهه ٿيا تيترا اسان جا تباهه ٿيا آهن. انهن جو فصل تباهه ٿيو اسان جو فصل تباهه ٿيو آهي. باقي اسان ڪهڙو ڏوهه ڏيون ٿا؟ ڇو ٿو ظلم ڪري کوسو ٿا جيڪو دادري ڪرن ٿا دادريون ڪري ٿا گاڏيون واپس ڪري مل تي وڃي ڪرائي ٿو ائين نه ٿيندو آهي ائين ڪڏهن نه ٿيندو آهي. اسان جا ٻچا ڌپ تي ويٺا آهن انهن کي ٽينٽ مليا آهن اسان اسان رات محبت خان ڏي وياسي چيوسي خدا واسطي اسان توهان جا پاڙيسري آهيون محمد قاسم کوسي جي ڳوٺ جا آهيون انهي ۾ ٻه فٽ به ناهي اسان جا گهر ڪريل آهن.